پنهنجي ٻچن جو قسم آ، غلام نبي شيدي جي اچڻ کان پوء اسان کي چار چار ڪروڙ، اٺ اٺ ڪروڙ بجيٽ ملي آ، اسان کي پنهنجون هاسٽليون مليون آهن، اسان کي نوڪريون مليون آهن، اسان جي مارڪيٽ ئي آ. اهو هڪڙو ڪردار آهي شيدي جو. ته اسان غلام نبي شيدي سنڌ جو سيڪريٽري ويٺو آهي، آئون سنڌ جو ڪم ڪري پيو ڳالهايان، پيئو شراب، توهان کي پنهنجو وس نه آهي ۽ ڦريو ڦريو لائوڊ تي بيٺا آهيو. طريقو مش تباهه ڪري ڇڏيو توهان مالائي اڪيڊمي کي. پئسن لاء ڪونه آيو رب سائين گنج ڏنو آ. اسين آياسون سخت مقابلو. آئون تمام ٿورائتو منهنجي پياري ڀاء، منهنجو ننڍو آهي ڀاء ۽ منهنجو ادا گلدستي جو، جنهن مون کي 1000 رپيا انعام موڪليا پنهنجي جاتي جي پئسن مان. پهلوان غلام علي شيدي، پهلوان چاچڙ، هوشيار چاچڙ، چاچڙ جڏهن شيدين کي ماريندين تڏهن تنهنجي واهه واهه ٿيندي. ساهه هتي تون آيو آهين ماري ڏيکار. واهه شيدي. منهنجو سهڻو سائين، سيد اياز شاهه بخاري. واهه پهلوان واهه، سخت مقابلو، پهلوان غلام نبي شيدي. واري غلام نبي واه واري غلام نبي شيدي واه واري غلام نبي شيدي واه واه واري شيدي شيدي ڇڏي وڃ شيدي ڇڏي وڃ شيدي مهمان آ شيدي مهمان آ شيدي مهمان آ او شيدي مهمان هجي يا کڻي ڪير به هجي واري شيدي واه واري شيدي واه. هاڻي محمد صديق بادشاهه جو سميع صاحب جو 1000 رپيا لاء خان بهادر تي ۽ محترم جي لاء ادا غلام مصطفيٰ وڏي غلام مصطفيٰ چوکي صاحب جو 1000 ۽ بل ٿي ويو 4000 رپيا ۽ محترم جناب ور محمد چوکي جو پهرين 1000 آهي ۽ صاحب چيئرمين محترم سي قادر بخش لاکي صاحب جو پهرين 1000 آهي. وڏيون مهربانيون ور غلام مصطفيٰ چوکي صاحب جو ۽ جناب محمد چوکي صاحب جو ۽ محترم جي خليفي سائين نور محمد صاحب جون مهربانيون ۽ محترم ادا وزير علي ڪاتار وزير علي ڪاتار صاحب جو 1000 رپيا بل خان بهادر تي بل ٿي ويو 5000 رپيا. ۽ محترم جناب سلطان احمد سگار جنهن هينئر مهمان کي پٽڪن جا تحفا پيش ڪيا، سلطان سگار صاحب جو 1000، بل ٿيو خان بهادر تي 6000 رپيا، هيڏانهن پهلوان ملهار شيدي بل 3000، 1000 رپيا، منهنجو سهڻو سائين پيراب جهالو قبلا سائين پير سائين بچل شاهه جو 1000، بل 7000. حاجي محمد صديق خاصخيلي جا 500 رپيا، وڏو سهراب پاڪستان جا 500 رپيا، اعجاز قبرياڻي صاحب جا 500 رپيا ۽ خليفي سائين نور محمد صاحب جا 500 رپيا، سائين سڪندر شاهه گادي نشين پيراب شالو قبلا سائين سڪندر شاهه جا 500 ۽ محترم مانار سائين پيراب شالو قبلا سائين پير شفيع شاهه سائين جا 500. ۽ سيٺ محمد محمود صاحب جا 500، اهي 3000 رپيا بلا پهلوان عنايت خاصخيلي، هاڻي پپ جا پهلوان سيد اياز شاهه، ٻيا ويرو ڇوڪرا ويرو رحمان، هيٺ ويهو ٿورو، ٻه منٽ هيٺ ويهو، وڏن ڏيو ڪجهه خيال ڪريو تڏهن توهان جي عزت ٿيندي، پهلوان سائين اياز شاهه، صدام، راشد، ٻه منٽ هڪڙو معافي، ويهو، سخت مقابلو، واري اياز شاهه، واري سيد، نعره حيدري، نعره حيدري، واري سيد اياز شاهه، واري سهڻا سيد اياز شاهه بخاري، چيئرمين مانارا سائين قادر لاکي صاحب جو عنايت بلا 500 رپيا. محترم جناب وڏيرو محمد جوکيو صاحب 500 رپيا سخت مقابلو هيڏانهن پهلوان ملهار شيدي بلا 3000 رپيا محترم جناب وڏيرو غلام مصطفيٰ جوکيي صاحب جو 1000 رپيا ۽ محترم جناب چيئرمين سائين قادر بخش لاکي صاحب جو 1000 رپيا وڏيرو محمد جوکيي صاحب جو 1000 رپيا پهلوان ملهار شيدي ۽ پهلوان عاصم مگسي. واري محمد اقبال شيخ، واري سدا بھار يار جو يار شيخ محمد ھارون قبا صاحب جون مھربانيون. خدا جو قسم مشڪل آهي جي توهان سڄو ملان سنڌ جو احتجاج ٿا ڪرو ڳالهائي پهلوان غلام نبي شيدي پهلوان چاچڙ. مون کي فلاڻي هيئن ڪيو، منهنجي فلاڻي هيئن ڪيو، مون تي حميد مهربان آ، مون تي عاشق مهربان آ، مون تي هيئن ته الله جي ذات کان گهرو. سخت مقابلو پهلوان غلام نبي شيدي. سخت مقابلو هاڻي چيئرمين سائين قادر بخش لاکي صاحب جو ملهاڳ بل 1000 رپيا ۽ محترم جناب وڏيرو محمد جوکي صاحب جو 1000 رپيا بل پيل آهي ۽ ٻنهي جو 1000 رپيا خان بهادر شوري جو بل آهي. وارو غلام نبي شيدي. سائين بچل شاهه سائين جو 1000 رپيا بل آهي سائين اياز شاهه 1000 رپيا خان بهادر شورو پير سائين بچل شاهه پيرا جھالو پيرا جھالو زنده آباد واه پهلوان واه هڙ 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 شيدي هڙ پئسا سونار نه پئسا ٿا ماڻهو ڏين هڻو هر گهر. ڪيڏو منشي پاڻ کي سڏائيندو ڏهن نعرن جو. سائين ورلي قادر لاکي جا آهن شيدي مهمان مکڻ ماکيون مانيون خدائي بنائي شيدي کي ائين تاڪيو آهي جيئن ڪنوار کي ونهه کارائجي پيئي. واه ري واه سائين قادر بخش لاکا صاحب واه. پارا راشد کٽياڻ تي لاکا مهربانن ۽ سيدن به آئون هي تمام وڏي الله جو ولي آ درگاهه آهي ۽ پوري سنڌ ۾ هن جا مريد آهن ۽ هڪڙي ڳالهه آهي ته رڳو پيرا جھالو تان هتي نه پر تهين وڃو سانگهڙ وڃو اتر وڃو کٽياڻ. جهڙو حال آهي هن فقير جو قتل ڪيو. ماتر جي راجا واحد سمي جو 1000 خان بهادر جو بل ٿي ويو 9000 رپيا. واھ پهلا راشد کڄاڻ واھ سهڻا سائين سائين آيا يار شاھ بخاري واھ واھ ري واھ ري واھ ادا هي ته ائين ڪريو جهڙو لاري تان بسترو اڇلي ڇڏيو واھ ري کٽياڻ واھ واھ ري کٽياڻ واھ. اڃا گولڊي به نه آيو آهي خدا جو قسم واري گولڊي بابا واري ناکا يعقوب بابا خدا جو قسم گولڊي بابا کي سلام آ لطيف تي آيو پوري سنڌ جا امير هئا واري گولڊي بابا واري پير علي حسن شاهه خدا جو قسم لطيف لطيف جي نگري اڃا به ياد ڪري. چاچا هاشم سنگهار، چاچا عبدالرحمان سنگهار ۽ پير پيرو کنگهار، محترم جناب سلطان احمد سنگهار، وڏيون مهربانيون سنگ عبدالشڪور سنگهار، عبدالرشيد سنگهار، وڏيون مهربانيون لڳايو تاڙي منهنجي مرشد لا، لڳايو گادي نشين لا، واري ببر شير امير وا، واري سو. رزاق عنايت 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 رزاق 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 رزاق. ڪوٽي بابا واه بابا يعقوب چت هاڻي اي سدا بهار هاڻ پهچي اسان جي محفل ۾ تمام هڪڙو وڏو سخي مهربانيون گولڊي صاحب جون محترم جناب وڏيرو محترم سيد نور جوکي صاحب جو بنا راشد 500 رپيا. رزاق شيدي پهلا رزاق شيدي غلام نبي کي واري غلام نبي وا جي آيو آ نوجوان آ هن انقلاب آندو آ پهلواني ۾ سخت مقابلو وا پهلواني نه خاص ڪري پهلا رزاق شيدي پهلا رزاق شيدي هيرا پهلا دوست علي ملا. هاڻ چيئرمين ڪي ٽي مندر واحد ان جو 1000 رپيا مونکي وڏي خوشي آ واحد جي 1000 جي مونکي ايڏي خوشي آ آئون اهو 1000 کڻي مٺائي ورهائيندس تاڙي لڳي ان 1000 جي. چيئرمين صاحب واحد جو مهربان واري نه اٿو. هلن پيا سخت مقابلو پهلوان بادل مري پهلوان بادل مري دوست علي ملاح پهلوان عمير شيدي ٽائيم لائي ٿيو آهي عمير شيدي کي سڀئي انعام ڏيو عمير انعام وٺ عمير شيدي انعام وٺي عمير واري دوست علي واه واري بادشاهه واه بادشاهه محمد صديق سمون سما سنڌ جا والي تخت ڌڻي. بابا الياس سمي صاحب جون مهربانيون، وزير علي ڪانٽيار صاحب جون مهربانيون، سخت مقابلو، خطب جا پهلوان غلام نبي شيدي، ادا ٻيا ويهي رهو، ويهي رهو مهرباني ڪري ويهي رهو، تمام مهربانيون. مير سر سولنگي جو توهان قدر ڪيو، خدا جو قسم هي توهان توهان جون تصويرون هن ميلي جي رڪارڊنگ ملهه پهلوان جا هي مقابلا پوري دنيا تائين. هڪڙو منٽ. هاڻ حڪم آيو آهي گادي نشين قبلا سائين پير سڪندر شاهه جو غلام نبي محمد تي جيڪو آيو دوست علي ملاح سان وڙهندو. چاچڙ ۽ غلام نبي جيڪو مٿي آيو دوست علي ملاح سان مقابلو ٿيندو. واڙي واپس واهه ته سائين جيئي سدائين واهه چيئرمين واهه. ماشاءالله. واري رحمان وا واري رحمان وا منهنجي سهڻي سيد سائين اياز شاهه آئون تمام ٿورائتو آهيان مون کي هن سيد جون سڄي زندگي مون تي مهرباني رهيون آئون ته ڇا پر منهنجا ٻچا به سيد اياز شاهه کي دعائون ڪندا وڏي مهرباني جي انعام موڪليا 1000 رپيا. هاڻي محترم جناب خليفي سائين نور محمد صاحب جو بل آهي خان بهادر جي 1000 رپيا ۽ نائڪ خاصخيلي نوان جيڪو مٿي آيو مقابلو ٿيندو نائڪ خاصخيلي هاڻ مون سان سامهون منهنجو پرين. سائين جو بل 1000 رپيا. خليفي سائين نور محمد صاحب جو بل سائين اياز شاهه تي 1000 رپيا. قبلا سائين پير سائين بچل شاهه پيرال جهالو 1000 رپيا. بل ٿيو 6000 رپيا. 5 سخت مقابلو پهلوان خان بهادر شورو. ادا واحد مونکي اڌ بل ڏنو اڌ وري ڪنهن ٻئي سان پر خير اهو اڌ اڌ ڪري به 1000 پورو ڪندوس اڌ وٺي ويو آهيان باقي اڌ وري ٻئي سان هاڻي دوست علي سان هاڻي 1000 پورو ٿو رکايانس. ابا هن شيدي سان به ڪو وڙهي هن جي کير جو آئون قرضي آهيان. با اسرار ميمڻ فرا فرائم جمعو جوئو فرام فرام فرائم جوئو با اسرار ميمڻ فرائم جوئو مهرباني فرائم فرم 1000 رپيا تو تي 1000 گهڻ 500 هل پوء ٺيڪ صحيح آهي شورو ۽ فوجي انهن مان جيڪو چڙهيو. ابا نصرالله اها ڪهڙي مهل آهي باقي. ويهي رهو نمبر سان وڙهو ڪوئي ڪونهي مون کي سڀ خبر آهي مون کي سڀ خبر آهي ابا ويهي رهو ٻيا پهلوان ويهي رهو خان بهادر شورو خان بهادر شورو هاڻي دوست علي ملاح ۽ منهنجو مقابلو ٿيندو. ناڪو ڪرم ڪونه آيو ان جو پر باقي جي پان تي بل هوندو يا ڪي گولڊي وجهو هي پان تي مهربان آهن هيڏا فوجي ۽ شورو فوجي ۽ شورو ٻه ٻيا پهلوان ويرو نمبر سان مل ڪريو فوجي ۽ شورو ۽ سڀاڻي لالا غلام دين پٺاڻ به ايندو سڀاڻي آخري ملا گهڻو گهڻو 10,000 رپيا بل ان جوڙي تي پورو 10,000 شوري ۽ فوجي تي تاڙي لڳي ان جوڙ جي. ها ڀاء اها مل ٿئي مل ٿئي وڙهون ٿا ملا مل وڙهون ابا هڻيس هڻيس هڪڙو مون وڙهيو ٻيو تون وڙهه هڻ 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 شوري هڻ شوري هڻ هڻ الله ابا 10,000 رپيا تي به تون مسلمان ٿي. قرآن آئون اتان حلال ڪري ڇڏيان پنجاب جو مل. ابا هاڻي اها مل ٿئي. پهلوان خان بهادر شورو ۽ پهلوان عنايت خاصخيلي هاڻي اهو ڀلو مقابلو هيڏانهن دوست علي ملاح ۽ غلام نبي شيدي هٿ پڄ پهلوان راشد کٽياڻ يقينن اهو به بل ٽي 4000 رپيا آهي پهلوان صدام ملاح. پيرا جھالو سرڪار وڏيون مهربانيون پير سائين عطا شاھ سائين جون مهربانيون پير سائين مهتاب سائين جون وڏيون مهربانيون سخت مقابلو هيڏانهن پير سائين امتياز شاھ پير سائين اياز شاھ پير سائين فياض شاھ پير سائين عبدالغني شاھ پير سائين حڪام شاھ سردار عبدالرشيد. بلا 3000 رپيا مهربانيون خليفي سائين نور محمد سائين جون وڏيون مهربانيون.